حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کریندے، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، میں اس شخص دے واسطے جنت دے اطراف وچ ہک گھر ݙیواوݨ دی ذمہ داری ݙینداں جو حق تے ہووݨ دے باوجود وی جھڳڑا چھوڑ ݙیوے۔ اور اوں شخص دے واسطے جنت دے درمیان وچ ہک گھر ݙیواوݨ دی ذمہ داری ݙینداں جو مذاق وچ وی جھوٹ چھوڑ ݙیوے۔ اور اوں شخص دے واسطے جنت دے بلند ترین درجے ہک گھر ݙیواوݨ دی ذمہ داری گھنداں جو اپݨے اخلاق اچھے بݨاوے چا۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ روایت کریندے، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، جو شخص اپݨے مسلمان بھرا کوں خوش کرݨ واسطے ایویں ملدے جس طرح اللہ تعالیٰ پسند فرمیندے، مثلاً کھل تے خندہ پیشانی دے نال، تو اللہ تعالیٰ قیامت دے ݙیہاڑ اونکوں خوش کر ݙیسی۔ طبرانی، ابو داؤد۔ حضرت عبداللہ بن عمرو رضی اللہ تعالیٰ عنہما فرمیندن، میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کوں ارشاد فرمیندے ہوئے سݨے، او مسلمان جو شریعت تے عمل کرݨ والا ہووے، اپݨی طبیعت دی شرافت اور اپݨے اچھے اخلاق دی وجہ کولوں اوں شخص دے درجے کوں پا گھندے جو رات کوں زیادہ قرآن نماز پڑھدا ہووے، ݙینہہ کوں روزے رکھیندا ہووے۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ کنے روایت ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، قیامت دے ݙیہاڑ مومن دے ترازو وچ اچھے اخلاق نے زیادہ بھاری کوئی چیز نہ ہوسی۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ کنے روایت ہے، آخری نصیحت جو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے میکوں فرمائی ہے، جس وقت میں اپݨے پیر رکاب وچ رکھی کھڑا ہم، او اے ہئی، معاذ، اپݨے اخلاق کوں لوگیں واسطے اچھا چا بݨا۔ موطا امام مالک۔ حضرت مالک رحمۃ اللہ علیہ فرمیندن، میکوں حدیث پہنچی ہے، آپ نے ارشاد فرمایا، میں اچھے اخلاق کوں مکمل کرݨ واسطے بھیجا ڳیا۔ دعا فرماؤ، اللہ تبارک و تعالیٰ۔ آمین۔